سلام كما يتخونوا كبرات حواتن أحاتن أزي نقحات أمر ميديا أيو لمون كم توترو بحدش رأسي نهيوتكم زغير حدش منفس زهبن تحسو حيزولكم باتي اللوخو نزي فيديو زي لايك بمقبار كتجمروا وتخليكم نخالو تحواتكم أحاتكم اندما شير كتقبروا بتحتنا أحاتكم نزي channel حدش تزخونكم دما سبسكرايب بمقبار نايزي سدرا بيت أكل كتخونو بخبري عدمكم مساي صنعو سناي كتتل أب هيوتنا زتعوتن زتمتأتنن قعزو كهلونا ندلينا كنختلهم زقبالنا حقتات دما اللونا زيوم حقتات زيوم أب هيوتنا نصر لوت إنك نرئي أزيوم يحقزنا يوم أب هيوتنا بزحات زي تزحافو حقتات اللو قليم من هيوتنا زتقمو كخونو كاللو قليم دما نتحتي زقوتنا يوم زي تزحاف حقتات كبها الكلو قديتا تبهيلو بمنقس زوات أيكونن نحنا قن نتقمنا كنبل كنقبرم زلنا نقرات يوم نعبنت أب معالتي خلته ويدما سلسته جيزي كنبلع زقددنا أكل ويدما حقي يلن قن نتعناها سلزتكم تقبريها حجي دما بزحات عوتات سبات أب هيوتم كم ورحزتكم لهم عسرت أزيوم وسنت زخونو ناي هيوت حقتات ككافلوكمي أزوم حقتات زيوم هيوتكم كغيريو سلز دما تختاتلو حقي وزري عسرت رأسخان مفلات جيزي هاب بزعبا رأسخا كساب كندي تفلت انتا ايو دس زبلكا أب هيوتخا كتبوصحو تدليو عوي نجر انتا ايو نهيوتخا تركم زهبو نجرات انتا ايوم انتاي عينت تمرتي انتاي عينت سراح كندي زأكل حتو كهلو وكايخا تدلي انتاي عينت عركنت ناي حادار هيوت كهلو وكا تدلي وين دما تمنى نزيهم كلهم نمفلات نرأسها جيزي كتبال لكا قال سبات اللو حدا معالت تنسيهم صولت يقورو صولت سلامي هبكا يبلو قن دقيمهم أي تصليين قال دما بسمع التدفافيهم سبورت يسرحو سبورت ننفسخا يقالليو وين دما يموتشويو يبلونا قن دقيمهم أي قتصلوون بزي مدب كنقبر يبلنان وين دما كنسرح يبلنان أب هيوتنا مدب كهلونا اللو نرأس خافلتا انتاي كم تدلي انتاي فلتخا كل من قد زبس حكاي مسلكايو سلازي نرأس خان مفلات جيزي موساد قداما يسقوم تيو حقي قطري تشعنتا ناتكا سرح مزرع طرحيو إذا حجزي أزيو عاوي بوتا كتهبو زقبأ كامت كليو ناتكا سرح صبوغ مزرعيو أتيز ترفا قن نايفت آرس رحيو ناتكا قد صبوغ سب موخان صبوغ تقبار مقباريو نبي هوتكا صبوغ عركي صبوغ ناي فغري بصعي ويدما صبوغ ناي حادر هوت زمتسقن فتاريو نسخا ناتكا قد تراي قبر بعاق مخاص عار أتي وصيت جن أب إيد فتاريو حدا حرستاي زرعون تزريو خس خويسو ماين تستيو أتزرعي كوك المخانو رقص أنيايو سلازي نسخا كتغيرهم أب زي تخيل نجارات تشغلخا جيزخا أي تدفع كتغيرهم أب تخيل نجارات راي أتوكر سرحخا مزرعة راي مخان أي ترسم حق قطر شمونتا كابي كم زمصخا ايترسب بزحات سبات تسفا زقرصو اتي زغودلم نجر طراي سلازري ايو اندعي جنا بزح يترفني ايو بمبال تسفا يقرصو نسخا كن اتي زغودل كازي خونس اتي زغبر خاين كساب حج زبصح خاين حسبو بزحات نجرات سغيرخا بزح نجرات امالي اخايخا هدات راح يزترفني الغان رأسخا التبابعية زي خبركم تختاتلت حدا مستلاك نقرأكم حدا سبي
ወርቂ ንምርካብ ምድሪ ይኹዕት ነበረ ይኹዕት እሞ ሓንቲ ስጉምቲ ጥራይ ምስ ተረፈቶ ተስፋ ቆሪጹ ነቲ መሳርሒ ሸይጡ ተመለሰ እቲ ካልኣይ ታረኛ መጺኡ ግን ብሓንቲ ግዜ ምስ ኳዓተ ጥራይ ነቲ ወርቂ ረኸቦ እቲ ቀዳማይ ሰብ ክሳብ ክንደይ ከም ዝጠዓስ ግን ሕሰብዎ ንስኻ እውን ብዙሕ ሰሪሕኻ ኢኻ ብዙሕ መንገዲ ተጓዒዝኻ ኢኻ ስለዚ ተስፋ ይትቑረጽ እቲ ዝመጻኻዮ መንገዲ ክትዝክሮ ከለኻ ሓድሽ ሓይሊ ክህልወካ እዩ ሕጊ ቁጥሪ 7 ዕድል ንዝተዳለወ እያ ትመጽእ ዕድል ንመን እያ ትመጽእ ንዝተዳለወ ሰብ እያ ትመጽእ ንኣብነት ሓደ ሰብ ሎተሪ ክበጽሖ እንተደልዩ እንታይ ክገብር ኣለዎ መጀመርያ ሎተሪ ክቆርጽ ኣለዎ ግን ሓንቲ ሎተሪ ጥራይ እኹል ኣይኮነን ምክንያቱ ካልኦት ሰባት እውን ክበጽሖም ስለ ዝደልዩ ብዙሕ ሎተሪ ይቆርጹ እዮም ዕድልኻ ንምስፋሕ ብዙሕ ክትሰርሕ ኣለካ ኣብ ህይወት እውን ከምኡ እዩ ጽዒሩ ዝሰርሕ ሰብ ገንዘቡ ዘዋህልል ሰብ ፍልጦቱ ዘስፋሕፍሕ ሰብ ንሱ እዩ ዕድሉ ዘስፍሕ ዘሎ ዕድል ምስ መጸት እንድሕር ዘይተዳለወ ግን ተምልጦ እያ ሽዑ እንታይ ይሕይሽ ነይሩ ኢልኻ ትጠዓስ እዚ ገንዘብ እዚ ኣቐዲመ እንተዘዋህሉለ ነይረ እዚ ዕድል ስራሕ እዚ ኣየምለጠንን ነይሩ ትብል ስለዚ ተዳለው ዕድል ንዝተዳለወ እያ ሕጊ ቁጥሪ 6 ኩሉ ክትገብሮ ዝሓሰብካዮ ኣይትዛረብ ረኣይኻ ክትነብሮ እምበር ክትዛረቦ የብልኻን ኣብ ዝኸድካዮ ኩሉ ብዛዕባ መደባት ክትዛረብ ከለኻ ሓይልኻ ኢኻ ተጥፍእ ዘለኻ ብዛዕባ መደባትኻ ንሰባት ብዝነገርካዮም ቁፅሪ ነቲ ነገር ክትገብሮ ዘለካ ድሌት ይቕንስ ብፍላይ ድማ እቲ ሰብ ኣብ ሕልምኻ ዝሕግዘካ እንተዘይኮይኑ ንምንታይ ትነግሮ ኣይትኽእሎን ኢኻ ኣይሰርሖን እዩ ንዝብለካ ሰብ ምስጢርኻ ኣይትካፍሎ ስራሕኻ ባዕሉ ክዛረብ ሕደጎ ኩሉ ትልምታትኻ ኣብ ውሽጥኻ ዕቆሮ ድሕሪኡ ውፅኢቱ ባዕሉ ዓለም ክርአ እዩ ሕጊ ቁጥሪ 5 ፍርሒ ምግጣም ተለማመድ እቲ ኣዝዩ ክትረኽቦ ትደሊ ነገር ኣብ ድሕሪትኻ ፍርሒ እዩ ዘሎ ለውጥ እንተደሊኻ ፍርሒ ክስምዐካ ባህርያዊ እዩ ግን ፍርሒ ከይዓግተካ ተጠንቀቕ ነፍስኻ እምኖ ፍርሒ ዘይብሉ ሰብ የለን ግን እቶም ዕዉታት ሰባት ፍርሕና ሃለዎም እዮም ዝሰግርዎ ነቲ ነገር እንተዘይጌርካዮ እንታይ ከም እትስእን እንተገቢርካዮ ድማ እንታይ ከም እትረክብን ሕሰብ እቲ ውፅኢት እቲ ዓወት እቲ ሽልማት ሕሰቦ ሽዑ ትብዓት ክህልወካ እዩ ንኣእሙሮኻ ኣነ ደፋር እየ ኢልካ ንገሮ ጽኑዕ ድሌት እንተሃሊካ ፍርሒ ክስዕረካ ኣይኽእልን እዩ ሕጊ ቁጥሪ 4 ንኹሉ ሰብ ክትሕጉስ ኣይትጽዓር ክትሕጉሶም ዘለካ ንርእስኻን ነቶም ተፍቅሮም ሰባትን ጥራይ ኣሕጉሶም ንኹሉ ሰብ ክትሕጉስ ምፍታን ጊዜኻ ምጥፋእ እዩ ሰባት ወትሩ ገለ ክብሉ እዮም ስለዚ ንሰባት ክትብል ካብ መንገዲ ዓወትኻ ኣይትውፃእ ዕድሜኻ ምስ ሓለፈ ዘጠዓሰካ ብዝገበርካዮ ዘይኮነስ ሰባት እንታይ ክብሉን ኢልኻ ብዝገበርካዮም ነገራት እዩ ስለዚ ሕጂ ንርእስኻ ኣሕጉስ መደባትኻ ድማ ሰዓብ እዚ ንዓወትኻ ወሳኒ ሕጊ እዩ ሕጊ ቁጥሪ 3 ሱቕ ኢልኻ ቀጽል ሓደ ግዜ ድሌት ይጠፍአካ እዩ ክትሓድጎ ትደሊ ይስልችወካ ትምህርቱ ስርሑ ህይወቱ ኩሉ ትርጉም ዝሰኣነ ይመስለካ ሽዑ ግን ስቕ ኢልኻ ቀጽል ምክንያቱ ዓወት ዝመጽእ ክትገብሮ ዘይትደሊ ነገር እውን ንጥቕምኻ ኢልኻ ክትገብሮ ከለኻ እዩ ተስፋ ምቑራጽ ናይ ግዜ ስምዒት እዩ ግን ንዘለዓለም ዝጸልው ጌጋ እዩ ሕጂ ስቕ ኢልኻ እንተቐጺልኻ እቲ ናይ ጸላም ግዜ ክሓልፍ እዩ ንቕድሚት ጥራይ ተጓዓዝ እቲ ጉም ዝተወገደ ብሩህ መንገዲ ክትርኢ ኢኻ ሕጊ ቁጥሪ 2 ካብቲ እትረኽቦ ንፈጣሪ ሃብ እዚ ሕጊ እዚ ንበረኸት መንገዲ እዩ
ካብቲ እትረኽቦ ኣስራት ወይ ከዓ ምጽዋት ኣይትረስዕ። ንመንግስቲ ግብሪ ትኸፍል ኢኻ፣ ምክንያቱ ሰላምን ጸጥታን ስለ ዘውሕሰካ። ፈጣሪ ድማ ጥዕና ሂቡካ፣ ክትሰርሕ ዓቕሚ ሂቡካ። እዚ ኩሉ ንብረትኻ እውን ንሱ ይሂብካ። ስለዚ ንፈጣሪኻ መሃብን ንጽጉማት ምርዳእን ልምዲ ግበሮ። እዚ ማለት ንህይወትካ በረከት ትጽውዕ ኣለኻ ማለት እዩ። ቅድሚ ኩሉ ንፈጣሪኻ ኣኽብር። ሕጊ ቁፅሪ 1 ካብ ዘይመስሉኻ ሰባት ርሓቕ። እዚ እቲ ዝዓበየን ዝመረረን ሕጊ እዩ። ዕቤትካ ክትፈልጥ እንተደሊኻ ካብ መን ከም ዝረሓቕኻ ርአ። እቶም ናይ ቀረባ ኣዕሩኽትኻ ምሳኻ እንተዘይዓበዮም ምሳኻ እንተዘይተለዊጦም ንስኻ ምስኦም ተኣሲርኻ ክትተርፍ የብልኻን። ክቡራት ስድራ ቤት ንቕሓት ኣእምሮ፣ ካብዞም 10 ሕግታት ህይወት ዝያዳ ዝተመቸወኩም ኣየና እዩ? ኣብ ኮመንት ጸሓፉለይ። እዚ ንቕሓት ኣእምሮ ሚድያ እዩ። ቪድዮ ደስ እንተኢልኩም ድማ ላይክን ሼርን ከይትርስዑ። ሓደሽቲ እንተኾንኩም ድማ ሰብስክራይብ ግበሩ።